السلام علیکم۔ واجہاں، نوں نوبت یہتا اولی ماہ ءِ اولی روچ ءِ، باند قرار رمضان بی۔ لوٹیں چہ قدیر لقمانی بتلاں حرف شین دست ءَ یہتا، حرف شین وانیں۔ گوشی شاشان ءَ چنڈیں گوات ءَ، کوہنیں ہاک بی شامات ءَ۔ شکر ماں چلتنیں پاتا انت۔ شال ءَ پوش، شالک ءَ مشوش۔ شال ءَ پوش، شالک ءَ مموش۔ شیر کہ نہ بیت، شیر ءِ پوست بس انت۔ شیر پروش انت، تولگ ءُ روباہ ورنت۔ شپ کہ تہار انت، نہ پہ ماس ءُ گہار۔ شپ کہ تہار انت، نہ پہ ماس ءُ گہار ءَ۔ شیکن ءِ شیر ءُ پتگیں نان ءِ ملکموت۔ شوم ءَ کئے ءَ گوشی بیا نگبہت بو۔ شپ ءَ را شپ بگوش، روچ ءَ روچ۔ شکر ءُ واد ہمسنگ انت۔ شامے نیست، سہور ءَ پاد کئیت۔ شپ ءِ ترس گنوکی انت، گنوک ءَ چہ ترس۔ شد ءَ مرد گوں مزار ءَ ملینتگ۔ شرم نہ کنت کلیر ءَ کہ بے تاک ءَ بر انت۔ شپ پہ تچگ روچ نہ بیت، نادان پہ گوشگ دانا نہ بیت۔ شیر ءُ شیر ملنت، بزگیں روباہ چیر ترنت۔ شد نزانت ہشک ءُ تر، واب نزانت بوپ ءُ بزم۔ شر ءَ را بے عیب نہ بیت۔ شر ءَ را بے عیب ءَ نہ بیت۔ شپ پہ مرد ءَ پناہے، پہ نامرد ءَ بلاہے۔ شپ اگاں شے بوتیں، شے اگاں شے بوتیں، پہ وتی ساتگیں سری بوت۔ شدیکیں لاپ سیر بیت، بلے شتگیں لج پدا نئیت۔ شیر نیست، شیر نیست، گوشیت پنڈان وراں۔ شیر ءُ شیلانچ نہ بیت، ترسگی کوشے بجنت۔ شیر ءُ شیلانچ نہ بیت، ترسگی کوشے بجنت۔ شپ ءِ ترس جن انت، جن ءَ من ءَ گپتگ۔ شپ کپے تہاری ءَ مہ ترس۔ شپ کپے تہاری ءَ مہ ترس۔ شرسریں کاڑ ءِ دلجمیں اولاک پہ ہوس ءَ پیداک نہ بیت بازیں۔ دلجمیں اولاک پہ گبر باز انت، شرسریں کاڑانی بدل گار انت۔ شوانگ ءَ شد ءَ کشیت، گوشتی پنیراں گپتگ۔ نرستیں بہ حرف کے۔ کرگوشک ستر بلڈیت، بلے آہوگی ندارگے دگر۔ کرگوش ستر بلڈیت، بلے آہوگے ندارگے دگر۔ کارا بکنت پکا، رندا مجن چکا۔ کلاگ شیوار انت، بلے وردی ڈونڈ انت۔ کپتگاں کوہ کہ جاہ جتگ جمپاں۔ کپوت کہ پشی ءَ گندی وتی چماں نز کنت۔ کور پر ءَ تچیت، کہور تن ءَ مریت۔ کچک کہ اشتاپ کنت، وتی کٹواں کور کنت۔ کار پہ کنگ، راہ پہ روگ۔ کورے کئیت، چمپچے بارت۔ کد کدیں بیت، کد ہما باندات۔ کور کور انت، آپ ءِ چر چر ءَ اشکنت۔ کمزات وتی کمی ءِ رگ ءَ کشیت۔ کنر بر ءَ کاریت، لٹ ءَ سر ءَ وارت۔ کار پہ تولگ ءَ کپتگ، تولگ ءَ ٹپرے سر ءَ ریتک۔ کار پہ کہور ءَ ایشرک ءَ کپیت۔ کاہکوئی بور، راہکوئی برو۔ کلگی کلمانٹ بئے، بے باور مبو۔ کلگی کلمانٹ ءَ بے باور مبو۔ کوہنیں اسباب، کمیں ہیرات، گنوکیں چک ہچ درد ءِ دوا نہ انت۔ کوہنیں اسباب، کمیں ہیرات، گنوکیں چک ہچ درد ءِ دوا نہ انت۔ کنگ ءِ شکار گوں آپ ءِ لردی انت۔ کیچ ءَ نہ بیت بے عمر ءَ، من نشتگاں راہ ءِ سر ءَ۔ کرپاسی ءِ برزیں کلونٹ، ناہ ءَ بور ءُ آپ ءَ ملوٹ۔ کرپاسی ءِ برزیں کلونٹ، کرپاسی ءِ برزیں کلونٹ، ناہ ءَ بور ءُ آپ ءَ ملوٹ۔ کرک ءَ کشے امب نہ ردیت۔ کپوت کوکو کنت دار گز ءِ سرا۔ کاسد ءَ دگہ بند ءُ بوجے پر نیست۔ کاران کنت کاریگر، کاہان ورنت ڈگی۔ کوریں چم ءَ پٹ ءِ ارس باز انت۔ کور چے لوٹیت؟ دو چم روژنائیں۔ کور چی لوٹی؟ دو چمے روژنائی۔ کوہ ءِ دپ بندگ بیت، بلے قوم ءِ دپ بندگ نہ بیت۔ کس وتی توشگاں پہ بدی واد نہ کنت۔ کس وتی توشگاں پہ بدی داد نہ کنت۔ کلپورگ زہریں درہ انت، کسی دل ءِ درمان نہ انت۔ کلپورگ زہریں درہ انت، کسی دل ءِ درمان نہ انت۔ کرگوشک بہار ءَ چے چریت؟ یا کرگوشک بہار ءَ چے چریت؟ کٹے کتگ سومری ءَ گوں بگ ءِ سر ءَ نندگ ءَ۔ کاران کنن شالکی، وژنام بنت مزن پاگ۔ قبر ءَ کلمپوک مان نیست۔ کور ءِ جن ءِ پاسبان ہدا انت۔ کاہ اگاں دگریگ انت، کاہدان وتی انت۔ کوش کشیت، مئے دل ءَ ہچ گواتے نہ جنت۔ کوش کشیت، مئے دل ءَ ہچ گواتے نہ جنت۔ نود شنزنت، مئے سریگ نمبر نہ بیت۔ کول ہما انت کہ عمر ءَ گوں ماہو ءَ کرتگ۔ کر ءُ کور ءَ دست مہ کپات ئے۔ کر ءُ کور ءَ دست مہ کپات ئے۔ کار ءَ کارچ ءِ نام پر انت۔ کار ءَ کارچ ءِ نام پر انت۔ کلمپوک کہ پرشیت، پونسی نہ داریت۔ کلمپوک کہ پرشیت، پونسی نہ داریت۔ کچائیں کار کمباریگ انت۔ کہبگیں زال ءِ نشانی کندگ ءُ پیش کنزگ انت۔ لنڈریں مرد ءِ نشانی گردگ ءُ شیزارگ انت۔ ریدگیں پیش ءِ نشانی لنڈسک ءُ گوشکالگ انت۔ چی پد گوشاں، کہبگیں زال ءِ نشانی کندگ ءُ پیش کنزگ انت۔ لنڈریں مرد ءِ نشانی گردگ ءُ شیزارگ انت۔ ریدگیں پیش ءِ نشانی لنڈسک ءُ گوشکالگ انت۔ کمان ءِ درتکگیں تیر ءَ واتر نہ بیت۔ کمان ءِ درتکگیں تیر واتر نہ بیت۔ کلمورگ ہری کاہے نہ انت۔ کلمورگ ہری کاہے نہ انت۔ داؤد پہ مولد ءَ زاہے نہ انت۔ کلمورگ ہری کاہے نہ انت۔ داؤد پہ مولد ءَ زاہے نہ انت۔ کیسگ ءَ دانکے نہ داریت، چادر ءَ صابون مالیت۔ کمبریں گوک ءُ کندوکیں جن ءَ ہست نشان۔ کمبریں گوک روت، وت جاہے گار کنت۔ کندوکیں جن دگہ مردی یار کنت۔ شی پد گوشاں، کمبریں گوک ءُ کندوکیں جن ہست نشان۔ کمبریں گوک ءُ کندوکیں جنا ہست نشان۔ کمبریں گوک روت وتر جاہے گار کنت۔ کندوکیں جن دگہ مردے یار کنت۔ کیچ ءِ ناہ پہ دانکے بات، دانک کپات ءَ ماہکاں، بانک ہشک ءُ حیران بات۔ چی پد گوشاں، کیچ ءِ ناہ پہ دانکے بات، دانک کپات ءَ ماہکاں، بانک ہشک ءُ حیران بات۔ کستر مستر ءَ گندیت۔ کوریں چم پہ سرمگ ءَ رژنا نہ بیت۔ کارچ ءُ گوشت تئی دست ءَ انت۔ کارچ ءُ گوشت تئی دست ءَ انت۔ کیچ وتی مانزمان وت انت۔ کیچ وتی مانزمان وت انت۔ منت بار واجہ، انشاءاللہ باندا حرف گاف وانیں گیا۔ سلامت باتی۔